ڪنهن ڪئي آ مهنگائي؟ مهنگائي عمران خان ڪئي ٻيو ڪنهن ڪئي مهنگائي؟ اهو ته 150 روپيه تيل ڇڏي ويو نه. 150 روپيه تيل ڇڏي ويو مهنگائي سڄي عمران خان ڪئي آ ان کان بعد مهنگائي لٿي آ هاڻي مهنگائي انهن کان بعد لٿي آ. هاڻي فضل الرحمان ڪاٿي آ مهنگائي هڙتال هاڻي ڇو نٿو ڪري؟ ته فضل الرحمان ته هر جڳهه تي مولانا صاحب ته هر جڳهه تي هڙتال هاڻي 400 روپيه ليٽر تيل 400 روپيه ليٽر تيل هليو نه هاڻي 400 ليٽر ته ڪنهن سستو ڪنهن ڪرايو آ؟ ڪنهن ڪرايو؟ مولانا ته ڪرايو آ. ڪڏهن مولانا ٻئي ڪنهن ڪرايو آ؟ تو ڪرايو آ. الله کي مڃ. مولانا فضل الرحمان هر جڳهه تي مولانا راشد محمود مولانا فضل الرحمان جي هر جڳهه تي ڪراچي کان وٺي اسلام آباد تي انهن جو معنيٰ هليون آهن. بابا ڳالهه منهنجي ٻڌ هاڻي تان هڙتال ڇو نٿا ڪيو مهنگائي ته هاڻي گهڻي آ نه. مهنگائي ته هاڻي ته سستا به تيل ڪنهن سستو هاڻي سستو آ 150 روپيا تيل سستو هو ته هاڻي 400 وارو سستو آ. بابا عمران خان مهنگائي سڄي عمران خان ڪرائي. هاڻي به انهي جي ٿيل آ. عمران خان مهنگائي ڪري هاڻي عمران خان جيل ۾ پيو آ هاڻي مولانا فضل الرحمان توکي ڇا ڪري ڏي. سستا به هر شيء انهي ڪئي آ. هاڻي هن ڪئي آ. ها نه. الله کي مڃو وڻ ڪو منهن تي ڪوڙ نه ٿا هڻو ڇو ٿا هڻو. هي ڪوڙ ٿا هڻو اسان. ڪوڙ آهي يار منهن تي ڪوڙ نه آهي. منهن تي ٺيڪ ٺاڪ ڪوڙ ٿو هڻي قسم به کائيندو وڃي. اڙي تون لوسي ماڻهو آ توکي ڪهڙي خبر آ. يار. توکي خبر ڪهڙي آ. ڳالهه منهنجي ٻڌ. هي مولانا جي ڪري تون هتي هلين ٿو خدا جي قسم آ تون پٿر کائين. ها واهه مولانا جي ڪري هلو ٿا. خدا جي قسم آ حقيقت آ. مان چاچي مولانا جي ڪري هلان ٿو نه به سڃاڻي نه به سڃاڻي نه لوسي. تون مولوي نه هجين ته تون پٿر کائين. قسم سين حقيقت چوائين ٿو. هاڻي مولوي ڪاٿي آهن ماڻهو مهنگائي ۾ مرن ٿا هاڻي ڪاٿي آهن. سڻائي ٿئي مولوين هر شيء مولوين ڪيو آ. انهن کي بيگ مليا آهن. ڦاٽل ڏس. ها نه. هي غريب جا ڪپڙا ئي نه آهن. ڪپڙا ئي نه آهن. ڪجهه ڏئي نه ٿو. عمران خان جو ماڻهو آ نه اهو. عمران ماڻهو ڪنهن جو آ عمران خان جو ماڻهو ته سوٽ به ڦاٽل اٿس. ابا محمد هيڏي ڏي محمد صلي الله عليه واٰله وسلم. ڪفر ۽ ڪوئي کي فرق ئي نه ڪري. نبي ڪريم صلي الله عليه وسلم جو نالو کڻ. بابا ڳالهه ٻڌ تون ٻڌاء هاڻي اتان. ڳالهه اها آهي محمد صلي الله عليه واٰله وسلم ڪفرن کي به ماني حضرت عمر جي دور ۾ چئي ڪتو ڪو بک مري نه مان ان جو به حساب ڪتاب ڏيندوم. هاڻي هي مولوي ڇا ٿا ڪرن. هاڻي مولوي ڪنهن جي گهر ۾ وڃ ته اسان جي ڳوٺ گهر ۾ ويلو ناهي. هي مولوين جي حڪومت آ. اڙي مولوين جي حڪومت آهي ڪاٿي ڪتا. هي وري چون ٿا ته لاٿو ڪنهن لاٿو آ. حڪومت ڪنهن جي آ. نواز شريف لاٿو آ نه تيل. نواز شريف 400 ڪيو آ نه. 400 هو ته شهباز شريف ڪيو هو نه 400 رپيا. شهباز شريف نواز شريف هڪڙي ڳالهه آ ڳالهه ساڳي آ. مولوين جي حڪومت آهي سائين. هي وري لاٿو ڪيئن اٿن مولوين جي جڏهن حڪومت ئي نه آهي ته ڪيئن لاٿو اٿن. پوء هڙتال ڪرين نه ڇو نه ٿا ڪرن. هڙتال هر جڳهه تي ڪاٿي آ هڙتال. ڪرين نه. ڪهڙي روڊ تي ئي ڪونه آهي. ڪهڙي روڊ تي آ. ڪاٿي هي منافق ماڻهو آ هن کي ڪهڙي خبر آ. يار مولوي ڪون ٿا ڪن هڙتال ڪوڙ آ. مهنگائي جي خلاف جنگ جي خلاف ڪنهن شي جون مولوي اٿيا آهن. ڪلهه گوليون هڻي ڪري ماڻهو ماري ويا آهن ميتلو جون نيون 125 کائي ويا آهن. ها چور ماري چور ماري ويا آهن ته زور ڏين نه مولوي. بابا واقعي ڏس نه ڳالهه منهنجي ڳالهه ٻڌ. واقعي اهو ڪالهه حادثو ٿيو آهي. لاکيڻ جي بجيٽ ڪنهن کاڌي؟ مولوين کاڌي. نه مولوي نه مولوي ڊاڪٽر محمد.